ركب بولوسن عثمان صالحن لعلوي أمهاري بريزن ترامب مساعد بولوس مس منيستر قدات وزاير ترا عثمان صالح بمرخب أبزغوز الركبات بزعبا زقبر الزربا زملكات أثناء وزات خمزة كايدو تحبير لهم التزات تمالي علت عسران حمشتن مسكرم كلتشان عسران حمشتن أمبل سمانة مقابا بايتود بحبرات هقرات أبناي تقع ركبات استخايديو أبتستخايد زات بزعبا حفشا وزمدنا الركبات المنقسات أمريكان إيرتران لما محياج زخ البايتان من صاف زعلم مخانة تقليت لهم زعبا زوبا وصطان من رقان قرن أفريكان زوبا قايه بحرن زملكوت الاتبتات كم أرست غمتة تقصون تفريت لهم كم ذكر مساعد بلوس كرم حدث ومنا بيلو أبي تيبيا عدت بمكياد سكادماي منيستر تاقر أبي أحمد تراخيب نيرو أبتستل على قدات تقرن أفريكا اتي أمونغ إيتيبيان قبسن كسحب سنها قدات قدب هداس كم كان دارستل على خوينو أمونغ إيرتران إيتيبيان أنصرالي زلوكينا زملكاتون كم استل على تقليتيو بتوسخي قدات الشباب ني سوماليان قداي سلام سودان زملكات عرستات كم تلعلوني فلات محدار ترامب بدرجة عالم زراي رسمتات مفتاح يسرح من الله وزقل زلو مدرخن درو أبشوعات زتفرالي كورنعات عالمنا عوض سرع كم سرح زقل زلو خناتاتن يركب أب كم زغناتات كرنا أفريكا كم أقداسن تهواسن زوبامتن أمريكا نربحا خلصولو زغلو خناتات مكتال كتنطف مخانا رديو هلا روسيان تشاينان أب هاقرات كرنا أفريكا أنصار جيوبوليتيكا وربحاتات منقصة أمريكا متان كي يقنع زلو سقات منقصة أمريكا هذا كابد فيتاتيو بارياو تسقاتات أفريكا ممريسو تتأمات اندخونا يقلص المهلاون بسوتر تتحيزو زسرحلو دفيتيو بتوساقي حفشاو زوباو تسلوان مقود سارنكا كمسال سايدا فاروق حتى كيريوسد بريزنت أمريكا دونالد ترامب مونغو قبطن إيتيبيان بسنك قدب داسة كقاتم زخزنا براكوينات كم زبر عن غيرنا قبل أبتي بعلت عسرا ورحجعت كلتشان عسران حمشتن أبناي درارا قاتامي أمريكان كورنرستون إنستيوت فاوندرز دينر أب فيرجينا تاريخي وزهابو مقلتن أبتنايت مالي ناي ودب حبرات هاقرات مداريون داقيو مزتغسو كاند محبري نايت ممحدار دونالد ترامب أبا قراو زمدرناتات زخطلو زلو بوليس قدات وطاقوين رخبهم مونغ هاقراتن وشتاون كونتات اتن هاقرات زلو نوزتات مفتاح تبايل زوسة زلو تبقصتات من قصة أمريكا خا أكال نايتي ناي ترامب بوليس مخانيو ممحدار دونالد ترامب ناي شمقلنا شامبيون مخانا بزفتنا لزلو مدرخين بار ركبات مساعد بلوس مسمرحتي إيتيبيان إيرتران زكير زلوم بلوس أبي إيتيبيا عدتن داكاد أبزهابو مقلسيتات نتوم أبكرنا أفريكا تخصيتهم زلو نوزتات مفتاح نمركب من قصة أمريكا تسعرتات كقبر مخانو أبرينيرو بمسرتك مسمرحت يرترا أبكربا بمرخب كالزرارب تسفى خمزلو محباري ذكر مساعد بلوس لعلوي أمخاري بريزنت دونالد ترامب بقودات أفريكا وخينو نتوم ككيرو تصنحو نوزتات أفريكا مفتاح عمدلاي بمن قصة أمريكا زوسر تبقصتات زمرح زلو لعلوي ديبلوماتيو توساقي قطبا وربحاتات أمريكان محاسكم سرحز نقرلو أفريكا ببهرياو تسقاتات تعدلت أحقر بمخانان أزيوم بركزبولو استراتيجيان معدنا سلتوننن تتمات النتا ممليسو اندعبي متسالوم أم مبرقاون ماكلاين أفريكا كابتن بزلون بهرياو تسقاتات تتمت زغانا هقراتكا ريبابليك كونغون سودانن اتنكندين أبزها جوان توم كلت مسكرنا أفريكا زتا أساسرو نتساتات زوبا زملكتو تأففت قدات اتي أمونغ إيتيبيان إيرتران زنسرال زلوكيناتن قداي سلام سودان زملكتيوم قداي إيرتران إيتيبيان زملكت كونتات مسنري مستي بوغن من محدار أبي أحمد كقاوة سنهات ومحف دقا بحري زنقلوني كونات نقاريت تأساسريو فلاي أبزحيزني الزلنا عمد مالت كلتشهن عسران حمشتن زوباق هي بحري أبكندي مس علما ومسمر نقلت رايت أساسي رزره طموح إيتيبيا زبقوسو وترتحاوسو كونتا زنصبارقو زوباقوين نرخبهم إيتيبيا ناي جيوغراف عصوت خينا أكد نبرنا زبل
ምስ ዓለማዊ ሕግታት ዝጋጨው መርገጽ ምሙሳድ ልዑላዊ መሬት ኤርትራ ንምውራር ኣሻፈረኝ ዝብል ዘሎ ምምሕዳር ኣብዪ ኣሕመድ ፈጢርዎ ዘሎ ተኣፋፍ ኩነታት መዛረባ ኣርእስቲ ኮይኑ ይርከብ። ብርክት ዝበሉ መጽናዕታዊ ሰነዳት ከም ዘረጋግጽዎ ምምሕዳር ኣብዪ ኣሕመድ ንዓሰብ ከም ዝተኸስረት ናይ ኢትዮጵያ ወደብ ብምምሳል ተረኻ ክፈጥር ዝፍትነሉ ዘሎ ኩነታት እዩ ዘሎም። እቲ ተረኻ ንብዙሓት ኢትዮጵያውያን ኢትዮጵያዊ ስምዒት ክፈጥረሎም ተባሂሉ ዝስርሐሉ ዘሎ እዩ። ሃገራዊ ተፈላጥነት ዘለዎ ዶባትን ሕግታትን ብምጥሓስካ ዓሰብ ብታሪኽ ኣካል ኢትዮጵያ ዝብል ጽውጽዋያ ምግዋሕ ይርከብ። ዝተዋሃደን ዝተዋደደን ናይ ማሕበራዊ መራኸቢታት ጽዑቕ ጐስጓሳት ኣቢልኻ ነቲ ነይተጻብኦ ወፍሪ ቀጺሉሉ ይርከብ። ዶባት ኤርትራን ኢትዮጵያን ብመግዛእታዊ ውዕላት ብንጹር ስምምዕ መደምደምታት ተበጽሐሎም እዮም። ኣብ 1993 ካ ኤርትራ ትበሃል ብመግዛእታዊ ውዕላት ተሓንጸጽ ዶባት ዘጠቓላለት ልውላውነታን መሬታዊ ሓድነታን ተረጋገጸ ሃገር ምዃና ዓለማዊ ተፈላጥነት ረኺባ እያ። ነዚ ታሪኻውን ሕጋውን ባይታ ብምጥሓስ መሬት ኤርትራ ይብጽሓኒ ዝብል ተረኻ ምምሕዳር ኣብዪ ኣሕመድ እምበር ጸጥታ ቀርኒ ኣፍሪቃ ኣብ ሓደጋ ዘውድቕ እዩ። ኢትዮጵያ ትውንኑ ኣፍ ደገ ባሕሪ እንተዘይረኺባ ቀርኒ ኣፍሪቃ ሰላም ክረክብ ኣይኮነን ዝብል መርገጽ ብምሓዝ ነቲ መሰረት ዘይብሉ ተረኻ ዋንነት ዓሰብ ዘጋውሕ ዘሎ ምምሕዳር ኣብዪ ኣሕመድ ምስ ህልው ዓለማዊ ሕግታት ኣብ ምርጻም ይርከብ። ኣፍ ደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ቀጥታዊ ጎረባብተን ኣፍ ደገ ባሕሪ ምስ ዝህልወን ተጠቀምቲ ክኾና ዝኽእለን ዓለማዊ ሕጊ ከም ዘሎ ዘካትዕ ኣይኮነን። እዚ መሰል ተጠቃምነት ኣብ ናይ 1982 ናይ ወደብ ሕቡራት ሃገራት ስምምዕ ሕጊ ባሕሪ ተጠቓለለ እዩ። ደረጃ ዓለም 44 ሃገራት ኣፍ ደገ ባሕሪ የብለንን። ካብዚኣተን እተን 16 ኣብ ኣፍሪቃ ዝርከባ እየን። ሓንቲ ካብኣተን ካ ኢትዮጵያ። ብሓጺሩ ብመሰረት ሕጊ ባሕሪ ወደብ ሕቡራት ሃገራት መሰል ተጠቃምነት ኣፍ ደገ ባሕሪ ክበሃል እንከሎ ነቲ ኣፍ ደገ ባሕሪ እትውንን ሃገር ከም መሰጋገር ተጠቂምካ ዝወሓስ ተጠቃምነት ማለት እዩ። ነዚ ሕጊ እዚ ከም መካትዒ ዘቕርቡ ኢትዮጵያን ኮነ ኢሎም ሓንቲ ዝጐስይዋ ቀያሪት ዓንቀጽ ኣላ። ንሳኻ እታ ብዘይ ስምምዕ ናይታ ናብ ኣፍ ደገ ባሕሪ መሰጋገሪት ዝኾነት ሃገር ወልሓንቲ ክግበር ኣይከኣልኒ ትብል ዓንቀጽ እያ። እዚ ዓንቀጽ ብምጥሓስ ዝወሓስ ዓለማዊ ደገፍ የለን። እዚ ጉዳይ ኣመልኪቱ ምምሕዳር ኣብዪ ኣሕመድ ምስ ብርክት ዝበላ ዝተፈላለያ ዓበይቲ ሃገራት ተዘራሪቡ እቲ ሓቂ ተነጊርዎ እዩ። ዓለማዊ ሕግታት ብዘይ ፍቓድን ስምምዕን ናይ ዝምልከታ ሃገር ዝወሓስ ኣፍ ደገ ባሕሪ ዘፍቅድ ኣይኮነን ዝብል መልሲ ሂቦሞም ጐነፅ ተጠቂምካ መሬት እንዳማትካ ብምጉባጥ ክግበር ዝፍተን ኣፍ ደገ ባሕሪ ናይ ምውናን ስጉምትኻ ፈጺሙ ዝተኾነነ ምዃኑ እቶም መንግስታት ንምምሕዳር ኣብዪ ኣሕመድ ከም ዝገለጹሉ ይንገር። ዓሰብ ኣብ መስመር ቀይሕ ባሕሪ ኣብ መጻብቦ ባብ ኤልመንደብ ተደኪና ትርከብ ብምዃና ስትራቴጂያዊ ኣገዳስነታ ሃገራዊ መልክዕ ዘለዎ እዩ። ስዑድያ፣ ኢማራትን ግብፅን ከምኡውን ኣሜሪካን ቻይናን ሩስያን ከይተረፋ ዓይኑ ዘውድቓሉ ቦታ እዩ። ክንዲ ዝኾነ ኣብ ዓሰብ ዝውላዕ ኩናት ብኤርትራን ኢትዮጵያን ጥራይ ተሓፂሩ ክተርፍ ኢልካ ምሕሳብ ዝከኣል ኣይኮነን። ከም ዓለማዊ ንግዳዊ ናይ መተሓላለፊ መስመር ባሕሪ መጠን ዞባ ቀይሕ ባሕሪ ኣብ ዝሓለፉ ውሑዳት ዓመታት ዘእንገዶም ነውፅታት ኣብ ግምት ምእታው ኣዝዩ ኣገዳሲ እዩ። ምንቅስቓሳትን ወተሃደራዊ ስጉምታት ዕጡቕ ሓይሊ ሕሳውያን ፈጢርዎ ዝጸንሐን ዘሎን ናይ ዘይምርጋእ ኩነታት ኣቕሊልካ ዝርአ ጉዳይ ኣይኮነን። በዝኾነ ናብ ርክብ ሚኒስተር ዑስማን ሳልሕን ላዕለዋይ ኣማኻሪ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ ኣፍሪካ ዝኾነ መስዓድ ቡሎስ ምስ ንምለስ ኣቐዲሙ ዝሓበሮ ተኽእሎ ርክብ ምስ መንግስቲ ኤርትራ በዚ ትማሊ ኣብ ኒውዮርክ ኣብ መጋባያ ውድብ ሕቡራት ሃገራት ተኻይዱ ዘሎ ኣፈናዊ ዘተ ተጀሚሩ ምህላው ክንርዳእ ክኢልና ኣለና። ቡሎስን ዑስማንን ኣብ ሞንጎ ክልቲኣተን ሃገራት ሃናፅ ርክባትን ዘተታትን ክካየድ ከም ዝተረዳድኡ ተገሊጹ ይርከብ። ኣብቶም ዝግበሩ ርክባትን ዘተታትን ካ ጸጥታን መረጋጋእን ጎደባና ቀዳምነት ከም ዝሰርዖ ተሓቢሩሎም። ሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘንጽራሉ ዘሎ ኩናት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ቁልውላዋት ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ውግእ ሓድሕድን ጉዳይ ተፋሰስ ማያት ኒልን ዝምልከቱ ኣርእስታት ምስተራን ኣበርክቶን ኤርትራ ብምትሓዝ ክግበሩ ዝከኣሉ መፍትሒታትን ኣብ ግምት ዘእተዉ ዘተታት ከም ዝግበሩ ኸኣ እቶም መሕበሪታት የመልክቱ። ብኣቢልኻ እታ ኣብ ሞንጎ መንግስቲ ኤርትራን መንግስቲ ኣሜሪካን ጸንሐ ዘይምቅዳው መፍትሒ ዝረኽበሉ ኩነታት ክምዕብል ይኽእል። መስዓድ ቡሎስ ኣብቲ ናይ ኢትዮጵያ ዕዶት ዝሃቡ መብሪታት ኢትዮጵያ ንመንግስቲ ኣሜሪካ እታ ቀንድን ወሳኒት መሻርክቲ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ምዃና ብዘይ ዝኾነ ቐልሓለም ይገሊጽዎም።
زي نتامونغ إيرتران إثيوبيان زلم فتات بخمي كم تصلو بحج زرّي خون مغنياتو من محدار أبي أحمد كينوت ومحاسب لمنقس إيرترا أوشتا قدات إثيوبيا بيلا تاونتي خصوص لزلو مستبوغن منقس إيرترا زواب قبر مرسس الرئيو سلازي ركبات مسعد بلوس مسمراحة إيرترا زوحوسو خونتات أبزغل صلو سامنتات كبرهيو كبرات تغطات ولتنا نحج زدالنا وانا وتحسو أبزو دينا لنا بخالد تحسو خساد مبلسكم سلام